سوير جيڪو تون ڳاڙهو وڳو ڏيکاريو هيو، اهو تنهنجو هيو؟ نه راڻي، هي وڳو امان گونگي جي ڪنوار لاء ورتو هيو. ڪاش ماما جي شادي جي اجازت ڏي ها نه ته امان گونگي جي خوشي ڏسي پوء ئي وڃي ها. سڀ قسمت جا کيل آهن. لکي کي ڪو به ڪونه ٿو ٽاري سگهي. راڻي، امان جي موت لکيل هئي، پر ماما جي ضد ڪٿي لکيل آهي؟ راڻي، ٽن سالن کان امان چوندي رهي ته ادا اجازت ڏي، ادا اجازت ڏي ته مان پنهنجي گونگي کي پنهنجي هٿن سان گهوٽ بڻائي وڃان، پر ماما ضد تان نه لٿو نه لٿو، اهو ٿيو ته امان ويچاري وئي موڪلائي. هڪ ڏينهن اسان کي به هلڻو آهي وڌائي. راڻي، هو ڳاڙهو وڳو توکي ڏيان، تون پائيندينء؟ ڀلا مان پايان ڪنوار لڳندس؟ راڻي، تون سچ ۾ سهڻي ڪنوار لڳندي، پر تون ڪنهن جي ڪنوار بڻجڻ چاهين ٿي؟ تنهنجي منهنجي چاهڻ سان ڇا ٿيندو؟ جيڪو وڏا فيصلو ڪندا. وڏن جي فيصلي کان پهريان ڪنهن سان پيار ڪرڻ نه گهرجي. اسان جا وڏا پيار کي بي حيائي سمجهندا آهن. اهو ته بي حيائي جو الزام تو مور مٿان آيو. منهنجي اها وڏي غلطي هئي. مان مور کي سمجهي ڪانه سگهيس. شايد مور ئي هيو جيڪو مون سان پيار ڪندو هيو ۽ هاڻي شايد مان به ان سان پيار ڪرڻ لڳي آهيان.